صلى الله لأبطال تلقل أبا ربنا ولنا مخلصا يسوع المسيح نسأل ونطلب من صلاحك يا محب البشر اذكر يا رب مرضى شابك يا رب رحم تعهدهم بالمرح والرافات اشفيهم اذعنه وعنا كل مرض كل صدق بروح رب اطرد هذه الابطاء في الامراض اقف وعزهم المعذبين الراح المغزاتكم جميعا الذين في السجون وطابق الذين في النفي سبب مهبوض عيث مرة يا رب اعطكم جميعهم وارحمهم انت الذي تحل المربوطين تقيم الساقطين رجاء من ليس له رجاء معين من ليس له معين عزاء صغير القلوب بناء الذين في العاصف كل الأنفس المتضايقة والمقبوض عليها أعطيها رب رحمة أعطيها نعمة أعطيها نياحا أعطيها برود أعطيها معونة أعطيها فناصا أعطيها غفر خطاياها وآثامها ونحن أيضا يا رب أمراض نفوسنا اشفيها فأجسادنا عافها أيها الطبيب الحقيقي الذي أنفسنا وأجسادنا يا مدبر كل جسد تعهدنا بخلاصك يا رب اقبلها إليك على مذبحك المقدس الناطق السماء رائح بخور تدخل إلى عظمتك التي في السماوات واسطة خدمة ملائكتك ورؤساء ملائكتك المقدسين كما قبلت إلي قرابين هابيل الصديق ذبيحة أبي إبراهيم في نسي الأرملة هكذا أيضا يا رب نذور عبيدك اقبلها إليك أصحاب الكثير أصحاب القليل الخفيات والظاهرات والذين يريدون أن يقدموا لك وليس لهم والذين قدموا لك في هذا اليوم هذه القرابين أعطهم الباقيات عوض الفنيات السمايات عوض الأرضيات الأبديات عوض الزمنيات بيوتهم وخزنهم لهم كل الخيرات أحدهم يا رب قوة ملائكتك ورأس ملائكتك الأطهار كما ذكر اسمك القدوس على الأرض أذكرهم أيضا يا رب في ملكوتك في هذا الدهر لا تتركهم عنك يا رب you, we serve you, worship you, confess you, glorify you, and give thanks to you for your great glory, O Lord, Heavenly King, God the Father, Panto Creator, O Lord, the only begotten Son, Jesus Christ, and the Holy Spirit, O Lord, God, the Lamb of God, the Father, who takes away the sins of
help on us, who you who take the sins of us, receive our praise unto you. You who sits at the right hand of us, Father, have mercy upon us. You are only the, you're the holy, you're the most high. O Lord Jesus Christ, with your Holy Spirit, in the glory of God the Father. Amen. I will bless you day after day, and I will bless your holy name forever and to the ages of ages. Amen. Since nightfall, my spirit has hastened to come to you, O God, for your commandments are life upon the earth. I was meditating on your ways, for you have become a helper to me. In the morning, O Lord, you shall hearken to my voice, and I will present myself to you, and you shall watch over me. Holy God, holy mighty, holy immortal, born of virgin, have mercy on us. Holy God, holy mighty, crucified for us, have mercy on us. Holy God, holy mighty, holy immortal, resurrected from the dead, ascended to heaven, have mercy on us. Glory to the Father, and Son, the Holy Spirit, now and forever, this age, full ages. Amen. Holy Trinity, have mercy on us. Holy Trinity, have mercy on us. Holy Trinity, have mercy on us. Lord, forgive us our sins. Lord, forgive us all our sins. Lord, forgive us our trespasses. Lord, for the sake of your people, hear them for the sake of your holy name. Our Father, and brethren, our Father, and our people, Lord, repose their souls. O you, thou sinner, have mercy on us. O you, thou sinner, have mercy on us. Receive our supplication. For your the glory is the meaning of Christ. Holy Him, Lord, have mercy. Lord, have mercy. Bless us. Amen. Hallowed be thy name, thy kingdom come, thy will be done on earth as in heaven. Give us this day. ستنوت نارم بنشوي سيسوس بخريستوس انت فكاني نوفينا نيفو نارن هوس بخريستوس بنوتي بأموسيوس نيمي بيوت في ايتاف زميوخين تيف مثنوتي النيات اوخ نم نرف ماؤوت Jesus Christ the only begotten went up to mount of Tabor. He took with him his disciples Peter and James and Andrew. وتجلى امامهم وكان وجهه يلمع اكثر من الشمس وثيابه مثل الثلج. وظهر له النبيان Elijah and Moses, the strong saw his clothes on top where the disciples passed through a bright cloud. وإذا بصوت من السماء من عند الله الأب قائلا هذا هو ابني حبيبي قد صنع إرادتي فاسمعوا له. We praise and glorify him and exalt him above all as a good one and lover of man. Mercy upon us, a great mercy. Alleluia, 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 Alleluia. Jesus Christus, b'shiri emevno, abshot fejen bito on tabo. Sayre b'o, ebre b'inov, nem b'viot in agasot, nem b'bneb ma, owa b'yesijen. وغنيات ثماريات صابه وهن سمنتي مهس نوتي نسكيني بأهب نظماتي كون The pure turtle dove who declared in our land and brought
to us the fruit of the Spirit. الروح المعزي الذي حل على ابني في مياه الأردن كمثال نور. For the dove has proclaimed glad tidings to us the peace of God for mankind. وأنت أيضا يا رجانا اليمام العقلية أتيت لنا بالرحمة وحملته في بطنك. He is Jesus the begotten of the Father. He was born of you for us, setting free our race. فلنأكل هذا من قلبنا أولا وبعد ذلك بلساننا أيضا صارخين قائلين. Oh, our Lord Jesus Christ, make yourself with the surgeon weary a simple of your Holy Spirit, glorifying you. شيريني أوتي بارثين وصورة من أليثيني شيريب شوشون تيبن جنسار إكفونان من أوئيل أنتي أواري بنمت بروستاتي ساتن وطنار بن شايفز بخريستوس انتفان النوبين نبون شاشفن أرشي أنجيلو سي أوه إراتو بإرهم نوسم بإم ثمبي بانتو كراتو ريف شمشم مستريونت هيب مايكول is the first Gabriel is the second Raphael is the symbol of the Trinity. Sorry, El Sadaki, El Sarathi, El Nimanani, El Nainishin, Reverendo, Webnet of Him, Moveration, Bison. The Sherobin, the Seraphim, the thrones, the dominions and powers, and the foreign court warrior creatures carrying the throne of God. The 24 قسيسا في كنيسة الأبقر يسبحون بلا فتور صارخين قائلين. Holy, oh God, that's it. Oh Lord, heal them. Holy, almighty, those who slept, repose them. قدوس الذي لا يموت, بارك ميراثك والتك رحمتك وسلامك حسنا لشعبك. Holy, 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 oh Lord, of hosts, heaven and earth are full of your glory and honor. إذا ما قالوا هللويا يتبعهم السمعيون قائلين قدوس سامين الليلويا المجد هو لإلهنا. Intercede on our behalf, O angelic armies and the heavenly orders, that he may forgive us our sins. كيريوسوس بخريستوس أفسد بالنفقة بسطولوس إتي بطرس من إدرياس يؤنس نم ياكوبوس متيو بارسولوميو James the son of Alphaeus and Simon the Canaanite. وتداوس وماتياس وبولس وماركوس ولوقا وبقية التلاميذ الذين تبعوا مخلصنا. ماتياس هو الشوزين in place of Judas, all of them and the rest followed the master. خرجت أصواتهم على وجه الأرض كلها وبلغ كلامهم إلى أقطار المسكونة. Pray to the Lord on our behalf, O my Lord and Fathers, the apostles and the 72 disciples, that he may forgive us our sins. Marcos be apostolos, O woh be evangelistis, be mithrichani imkabhinte be monogenesin noti. You have come and enlightened us through your gospel, and taught us the Father and the Son and the Holy Spirit. واخرجتنا من الظلمة إلى النور الحقيقي وأطعمتنا خبز الذي نزل من السماء. All the tribes of the earth were blessed through you, and your words have reached the ends of the world. شيري ناكوب مارتيرو شيري بي اف انجيلستي شيري بي ابوستولوس ماركوس بي تي اوريموس. Pray to the Lord on our behalf, Brother of God the evangelist, Mark the apostle, that he may forgive us our sins. شيري ناكوب مارتيرو شيري بي شوي جنجيني او شيري بي أصلو فوروس بي شوي سبقور غورغيوس. They could not change his mind. تو بهم بشوي سهري يغن بسلو فوروس مارتيروس بشوي سبقور غورغيوس تفكين النوفينا نيفول. إذا رابح الإنسان العالم كله وخسر نفسه فما يزي الحياة الباطلة له لأفا من أهل the divine course and forsook the whole world and its corrupt glory. وبذل نفسه للموت وجسده للنار وقبل عذابات عظيمة لأجل ابن الله الحي. Therefore our Savior lifted heaven
into his kingdom and granted him the good things that no eye has seen. Shere nakobu martiro, shere bi shoygen geni o, shere bi aslovoros bi agios avamine. Pray to the Lord on our behalf, O prize bearer and martyr, sent avamine, that he may forgive us our sins. Shobe enso eresom segon, chenime chosi tarakin chito, otushesinim talentitha oto, kosito embarthim sinse yonivin. Tari mez ben sotir in aga soset vol in lachi sevol harun tefsimna in tebhirini sherene oti barteno se oro emmi plitini sherep shoshon te ben genosare ekfona nene meno il tenti ovari ben nevi oti aboro stati setenot narem ben shoy sisos mecheresto evkenem novi وأجزلت يوزا مذهب ترو لايت نعظمك يا أم النور الحقيقة ونمجدك تعزاك كل سنة كلتنا مخلص العالم ما تخلص نفوسنا المجد لك يا سيدنا ملكنا المسيح فخر روس كبير الشهداء تلس الدكين سبات الكناس فرن خطايا نبشر بالسلس القدوس لو توحد نزل ونمجده يا رب ارحم يا رب ارحم يا رب بارك امين Truly we believe in one God, God the Father, Bantu Creator, created heaven and the earth and all things seen and unseen. We believe in one Lord Jesus Christ, only God's Son, God, and the Father, who created, through God, begotten, not created, one essence of the Father, by whom all things were made, who for us and for our salvation came down from heaven. Said he was not dead. According to the scripture, ascended to the heaven. He said, "At the head of his Father, he's coming again. Whose kingdom shall have no end." He so believed in the Holy Spirit, the Lord, the Love Giver, who proceeded from the Father, was the Father of Holy Spirit, and spoke about the prophet and Holy Catholic and Apostolic Church. We confess one baptism for remission of sin. Ten gosh te volcha et enti anastasi senteni erev mo'ot nembi'o chente bi'o ones ne'yo a'ami evnoti na'ina Sesho Nairo Chenil Haru Ami Sotemen Ez mowero narero narivo insene Aami Warfa gadaba kaenne Iftakidna rabbi bkhalasak Waqful mena khatayena Kirieleison, Kirieleison, الذي خاطب تلاميذ القديس يسوع تار مكرمين قائلا ان انبياء ابرار كثيرين اشتهوا ان يروا ما انتم ترون الم يروا ان يسمعوا ما انتم تسمعون الم يسمعوا اما انتم فطوبى لعيونكم لانها تبصر ولاذانكم لانها تسمع فلنستحق ان نسمع ونعمل باوامر اناجيلك المقدسه بيت For the Holy Gospel. Amen.
نشكر أيضا يا سيدنا كل الذين أمرونا وصلنا نذكرهم في صلواتنا في الباطنة التي نصعد عليك أيها الرب إلهنا الذي نسبك فلقد يا رب نياحهم المرضى يا رب اشفيهم جن صغار بابهم ختيرون بن اغيتيرون بن البستيرون بن طلت شتيرون نمتان على استاسي استيري وانت الليلو يا الليلو يا إيسوس بخريستوس بشيري ام ابنوتي ابشوت في جن بتو انت بور اللي Fear of God, let us hear the Holy Gospel already according to the Gospel of Saint Matthew. May His blessings be with us all. Amen. From the Psalms of David, the prophet and king, may His blessings be with us all. Amen. Let the glory of the Lord be forever. The Lord shall rejoice in His works, who looks upon the earth and makes it tremble, who touches the mountains and they smoke. Blessed is He who comes in the name of the Lord, our Lord, God, Savior and King of us all, Jesus Christ, Son of the living God, to whom is glory forever. Amen. Now after 6 days, Jesus took Peter, James, and John, his brother, brought them up on a high mountain by themselves, and was transfigured before them. His face shone like the sun, and his clothes became as white as the light. And behold, Moses and Elijah appeared to them, talking with him. Then Peter answered and said to Jesus, Lord, it is good for us to be here. If you wish, let us make here 3 tabernacles, one for you, one for Moses, and one for Elijah. While he was still speaking, behold, a bright cloud overshadowed them, and suddenly a voice came out of the cloud, saying, This is my beloved Son, in whom I am well pleased, hear him. And when the disciples heard it, they fell on their faces and were greatly afraid. But Jesus came and touched them and said, Arise and do not be afraid. And when they had lifted up their eyes, they saw no one but Jesus alone. Now as they came down from the mountain, Jesus commanded them, saying, Tell the vision to no one until the Son of Man is risen from the dead. And glory be to God forever. Alleluia, alleluia, alleluia. Loya Isos Bechristos Ibshiri Emev Noti Abshot Fejen Beto Onta Bul Fairi Bio Jefes Marot in Jeviot Nem Shiri Nem Bep Nev Ma Et Owe Tetreyes et jike volten o oshtem mostenti o ones. Ya ben alazi fi samawat taqaddas ismak. Shirir el Mesih sa'ad bim kukun. Chin bi Christos Isos ben Shois. In obion su kirie.
Ειρήνη πάση το πνεύμα τη Ιησού. بل الروح القدس من غفرتم لهم خطايا غفرت لهم من امسكتم عليهم امسكت انعمت الذين يعملون في الكهنوت في كل زمان يغفروا الخطايا حلوا كل رباط الظلم عن عبيدك ابي واخواتي وضعفي هؤلاء المنحنئين برؤوسهم امام مجدك المقدس ارزقنا رحمتك قطع عنا كل رباطات الخطايا إن كنا قد أخطأنا ليك بعلم غير علم لذا القلب أو صغر القلب أو بالقول أو بالحس أنت السيد عارف بضعف البشر كسار محب البشر اللهم يا رب اغفر لنا خطايانا باركنا طهرنا حالنا حال سائر شعب قومنا بإرادتك إلى الأبد أمين أمين كريا ليسون كريا ليسون كريا ليسون أمين الليلويا دوك سابتريك أيوك أجيب نغماتي كنيك كيستوسي أون أستوني أونن آمين تنوشي فولنغو إموشي أوبنشو سيسوس بخريسوس بشيري أمين ابنوتي ابشوت في جين بيتو اون تابور صوتي امونو وهلاينان كرياليسون كيريا افلوغي سون امين از موهرو موهرو يسي ميتانيا كوني ايفول غوم از مو بخريسوس بنوتي امين اسشو ابن الذي في السماء ليتقدس اسمك ليأتي ملكوتك تكون يا رب مشيئتك كما في السماء كذلك على الأرض خبزنا الذي الغد أعطينا اليوم اغفر لنا ذنوبنا كما نجينا يا رب نشري من المسيح صار ربنا لأن لك الملك والكون مجد الأبد أمين When the Comforter, the Holy Spirit, whom the Father will send in my name, has come, he shall teach you all things and bring to your remembrance all things that I have said unto you. My peace I leave with you, my peace I give unto you, not as the world gives do I give unto you. Let not your heart be troubled, neither let it be afraid. You have heard how I said unto you, I go and away and come
again unto you. If you love me, you would rejoice because I said, I go unto the Father, for my Father is greater than I. And now I have told you before it comes to pass, that when it comes to pass, you might believe. I will not talk much with you, for the prince of this world comes and has nothing in me, but that the world may know that I love the Father, and as the Father gave me commandments, so I do. Arise, let us go from here. I am the true vine, and my Father is the vine dresser. Every branch of me that doesn't bear fruit, he takes away, and every branch that bears fruit, he brings, that it might bring forth more fruit. Now you are clean through the word which I have spoken unto you. Abide in me, and I in you. المجد لله دائما ابدا امجد رسول الله صلى الله عليه وسلم واسواب لكم تسوت ما الى الان روح قدوس يا رب الذي ارسلت على تلميذ القديس يوسف كان مكرم وقت الساعه الثالثه هذا لتنظام جدد في عشان قلبنا كما خلف يا الله روح المسلم جدد في عشان لا تطرح المقدام واشكر روح قدوس مني ومنك ايوك اجيب نعماتي روح المسلم روح البن والعافى والقداسه على دار سر قادر على كل شيء لانك انت فاضي نفس من كل انسان إلى العالم ارحمنا. إنين كأين كستوسي أونستوني أونن آمين. يا وليدة الإلهين تركر من حقنا الحمل أن قد الحياة نسألك تمملوا أمام مع الرسل من أجل خلاص نفوسنا مبارك لا رب لنا مبارك رب بما ترك لنا لنا لا خلاصنا. إنين كأين كستوسي أونستوني أونن آمين. أيها الملك السماء المعز روح الحق الحادث في كل مكان والمالك كل كنز الصالحات ومعطي الحياة لما تفضل وحل فينا وطهرنا من كل دنس الدنيا الصالح وخلص نفوسنا أجيبنا بماتي كما كنت مع تلاميذك أيها المخلص وعطيتهم السلام هلما أيضا كن معنا ومنحنا سلامك وخلصنا ونجي نفوسنا كينين كعائين كسوسي أوناسون إذا ما وقفنا في هيكلك المقدس نحسب كالقيام في السماء يا والدة الإله أنت يا باب السماء افتح لنا باب الرحمة قدوس الله قدوس القوي قدوس الحي ارحمنا قدوس الله قدوس القوي قدوس الله قدوس القوي قدوس الحي قام وات وسانس المجد الآب والإبن والروح القدس أيها الثلث القدس ارحم يا رب اغفر خطايانا اثام زلات نفتقد بعض شعبك اشفيهم لس قدوس ابائنا اخوتنا الذين رقدوا يا رب جعلنا مستحقين لكم بالشكر يا ابانا الذي في السماوات السلام لك نسالك قدس امتلئ مجد العذراء كل حين أسعدي صلاتك لحي ابن أخفى سنوات الروح الحقيق المسيح نسأل يا رب عنا لسنا نفسه أيتها الشفيع الأمين الجنس البشري المسيح الذي ورتي دكساسي أوثي أصومين فصم بشارة الإنجيل معلمنا ماري مات الإنجيل بشير وتلميذ الطاهر بركاته على جمعنا أمين تفضل حضرتك انت لما تدرس هي وانت بترمانتن انا when he was seated his disciples came to him and he opened his mouth and taught them saying blessed are the poor who in spirit for theirs is the kingdom of heaven blessed are those who mourn for they shall be comforted Blessed are those for they shall inherit the earth of blessing. Those who are hungry and thirst for righteousness, for they shall be filled. Blessed are the merciful, for they shall obtain mercy. Blessed are the pure in the heart, for they shall see God. Blessed are the peacemakers. For they shall be called the sons of God. Blessed are those who persecute for righteousness' sake, for theirs is the kingdom of heaven. Blessed are those when they revile you and persecute you and say the kinds of evil against you. Falsely for my sake, rejoice and
exceedingly glad, for great is heaven reward in heaven, for so they persecute the prophets who were before you. You are the salt of earth. But if they saw it loses its flavor, how it shall be seasoned? It is then good for nothing, but is thrown out of trampled underfoot by men. You are the light of the world. A city that set in hell cannot be hidden, nor they do light a lamp and put it under a basket, but a lampstand, and it gives light to all who in the house. Let us your light so shine before men, that they may see your good works and glorify to the God. And glory be to God forever. Amen. To Roshim Christos and Bekutun Arathus and Ibn Baifu, who have Jiatun Kaksutim Munnainan, O you who in the sixth day and the sixth hour was nailed to the cross for the sin which our father Adam dared to commit in paradise. Tear the handwriting of our sins, O Christ, our God, and save us. I cry to the Lord, and heard me. God, hear my prayer, and do not refuse my petition. Be attentive to me, and hear me in the evening, and the morning, at midday. I say my words, and hears my voice, and delivers my soul in peace. O Jesus Christ, our God, who was nailed to the cross in the sixth hour, and killed sin by the tree, and by your death you made alive the dead man, whom you created with your own hands, and had died in sin, put to death our pains by your healing and life-giving passions, and by the nails with which you were nailed, rescue our minds from thoughtlessness of the earthly deeds, and all lead us to the remembrance of your heavenly commandments according to your compassion. Since we have no favor, nor excuse, nor justification because of our many sins, we through you implore them as born of you with your tokens of the Virgin, for abundant and accepted your intercession with our Savior, of your Mother, the Most with whom you bore. For his merciful able to save us, because he suffered to us to deliver us. Let your compassion speedily reach us who are exceedingly humble. Help us, O God, our Savior, for the glory of your name. O Lord, deliver us and forgive us our sins for the sake of your holy name. Amen. Alex. أيها المسيح لهنا عندما وسط يدك طهرتين على عود الصليب فلهذا كل الأمم تصرخ إلى المجد لك يا رب. نسجد لشخص غير الفاسد أيها الصالح طالبين مغفرة خطايانا أيها المسيح لهنا لأنك بمشيئتك سررت أن تصعد على الصليب لتنجي الذين خلقتهم من عبودية العدو. نصرخ إليك ونذكرك لأنك ملأت كل فرحنا يا المخلص لما أتيت لتعين العالم. يا رب المجد لك. أنت يا الممتلئ نعمة ولدة الإله العذراء نعظمك لأن من قبل صليب ابنك انهبط الجحيم وبطل الموت. أموات كنا فنهضنا واستحققنا الحياة الأبدية ولنا نعيم الفردوس الأول. من أجل هذا نمجد بشكر غير المائة المسيح لنا لأنه قوي. خلص على تخلص فوزنا. المجد لك سيدنا وملكنا المسيح فخر راس الاكليل الشهداء تهليل الصديقين سبعات الكنائس وفران الخطايا نبشر بالثالوث القدوس لاهوت واحد نسجد له ونمجده. يا رب ارحم يا رب ارحم يا رب يبارك امين. بالحقيقه نؤمن باله واحد الله الاب ضابط الكل خالق السماء والارض ما يرى ما لا يرى. نؤمن برب واحد يسوع المسيح ابن الله الوحيد المولود من الاب قبل كل الدهور نور من نور اله حق من اله حق مساوي للآية في الجوهر الذي به كان كل شيء هذا الذي من أجلنا نحن البشر ومن أجل خلاصنا نزل من السماء وتجسد من الروح القدس ومن مريم العذراء وتأنس وصلب عنا على عهد بلاطس البنتي وتألم وكبر وقام بين الأموات في اليوم الثالث كما في الكتب وصعد إلى السماوات وجلس عن يمين أبيه وأيضا يأتي في مجده ليدين الأحياء والأموات الذي ليس الملكين القضاء. نعم نؤمن بالروح القدس الرب المحن بثق من الآب نسجد له ونمجده مع الآب والابن الناطق في الأنبياء بكنيسة واحدة مقدسة جامعة رسولية ونعترف معمودية واحدة لمغفرة الخطايا وننتظر قيامة الأموات وحياة الدهر الآتي. آمين. لك يا رب اسمعنا وارحمنا واغفر لنا خطايانا. آمين. كيريا ليسون كيريا ليسون لورد هاف ميرسي. ك
كيريا ليسون كيريا ليسون هيرا سنهب مرسي كيريا ليسون كيريا ليسون هاف ميرسي او لورد كيريا ليسون كيريا ليسون هاف ميرسي كيريا ليسون كيريا ليسون لورد هاف ميرسي كيريا ليسون كيريا ليسون هاف ميرسي كيريا ليسون كيريا ليسون هيرا سن هاف ميرسي كيريا ليسون كيريا ليسون لورد هاف ميرسي كيريا ليسون كيريا ليسون هاف ميرسي او لورد كيريا ليسون كيريا كيريا ليسون كيريا ليسون كيريا ليسون كيريا ليسون كيريا لا قدوس قدوس رب السماوات السماء والارض حمنا الله لاب ضابط كل اي الثلث القدوس ارحمنا يا رب لك تكون معنا ناس حل واغفر اسوحي الله عن ساعتنا سعنا بارادتنا وسعنا بغير ارادتنا اللي اتفلناها بمعرفه اللي اتفلناها بغير معرفه خفيه والظاهره يا رب اغفر لنا كرحمتك يا رب ولا تسك خطايانا يا ابانا الذي في السماوات يتقدس اسمك ياتي ملكوتك تكن مشيئتك كما في السماء كذلك على الارض خبزنا الذي الغد اعطينا اليوم اغفر نجينا يا رب من الشرير من المسيح سبحانه وتعالى امين مجدان واكراما اكراما ومجدا للثالوث القدوس الاب والابن والروح القدس سلام وبنيانا لكنيسة الله الواحدة الوحيدة المقدسة جامعة رسول يامين اذكر يا رب الذين قدموا لك هذه القرابين والذين قدمت عنهم والذين قدمت بواسطتهم أعطهم كلهم أجرا سمايا صلوا من أجل هذه القرابين المقدسة الكريمة وتبدو مهنة والذين قدموها الليلو يا فاي بيبي إيه أو طائب شوي ستعمي يوف مارين تليلين تن او نوف مونين خيط او ابشوي سكين احمين او ابشوي سكين مويت افز مارو جفي اتني يوخن فران امي بشوي سي الليل بيوت نبي بشيرنا بابنا بما سوى بنوت ونوت بسمار وتنجي بنوت بيوت بيبان تقراتو بسمار وتنجي فمونو غنيس انشيري سوز بي خريستوز بنشويز بسمار وتنجي بابنا بما سوى بمبارك ليتو واحد هو الاب القدوس واحد هو الودن القدوس واحد هو الروح القدس امين مبارك الرب الاله الى الابد امين يا جميع الامم باركوا الرب وتباركوا جميع الشعوب لان رحمته قد ثبتت علينا وحق الرب يدوم الى الابد امين هللويا دوك سبت ريك ايوك اجيب نغماتي كنين كاي كريستوس اوناس
استوني اونون امين هللو يا شلي لفلوغسون ببروسف كيستا سيتيرن با كتب نغماتي صوف مار ان شبه مطنطتهم برابر اسماني فوهن ايتنيوتن بن شايز او بن نوتي او بن ستير صوف بآخر صوت جافرسكي بازين أقول أكر فسنين ونك أرهير ونبشبتنين وفبتي أسوير أكتي توتين أكنت شعري أطاق يونوساي أنصف انتي هوري في بوس انتي فرهيرون كم باي ايو اسو وفاي نمني وتير وانت بن اون خن هرين نفين جبي بانتو كراتور بشوي سبن نو او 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 Kyrie eleison Ebni Bemshay sevnoti Bibam tukrator Eviyotem ben choyis Ovo ben nuti Ovo ben sutir So Oz be Echrestos Nashkorokem Rabb ala kul hal ومن أجل كل حال وفي كل حال يا رب سترتنا وعنتنا حفظتنا قبلتنا إليك أشفقت علينا عضتنا تيت بنا لذي ساعة لك ارحمنا الله وترف علينا يسمعنا ويعيننا ويقبل صلاه وطلبات قديسي منهم بالصلاه عنا في كل حين وان يجعلنا مستحقين ان ننال من شركه اسراره المباركه لمغفره خطايا نطلب من صلاحك يا محب البشر امنحنا يا رب ان نكمل هذا اليوم المقدس كل ايام وليالي حياتنا بكل سلام مع خوفك كل حسد وكل تجربة كل عمل الشيطان مؤامرة الناس الأشرار قيام الأعداء الخفيين والظاهرين انزعها عنا وعن سائر شعبك
وعن هذه المائدة عن هذه الكنيسة نيز اصنان ابن تفرصهن مؤنان جان سكتن برشيشنان وما جنوب ابن منادشري نام اجانتي قمتار سنتا بقاجي ذكرت قدام هذا اليوم أبي الكاهن الشمامة سهل الإكليرس كل الشعب ضعف يكونون محرمين فما ثلث قدوس الآب والابن الروح القدس فما كنيسة الواحد الوحيد المقدس الجامعة الرسولية فوها الاثنى عشر رسولة فما الناظر إنجي ماكس رسول طاشير بطيئة قديس سوريس مالن ديسكورس القديس أثناس رسول القدس بوتس خاتم شيطة إيسا الكهنة القديس يوحنا ذا بالفم القديس كيرلوس القديس باسيلوس القديس غروس أفواه 318 من النقي و50 مقصية 200 بأفسس فم أبين الأسق مقرن أنبا يوسف ومن فم أبي الكاهن ومن فم حقارة اليوم بارك وسكودس أنا وكل واحد دهرت كلها أمين تيس آمين كيتو ابني
تبي شاشف نارشي أنجيل وسنمني طالما إني براني يونيب شو وي صاري المطلع بكوي فصل من رسالتنا علمنا بولس الرسول الى اهل كلوسي. بولس رسول الله يسوع المسيح بمشيئة الله وتيموثاوس الاخ الى القديسين في كلوسي والاخوة المؤمنين في المسيح، نعمة لكم وسلام من الله ابينا وربنا يسوع المسيح. نشكر الله ابا وربنا يسوع المسيح كل حين مصلين لاجلكم اذ سمعنا عن إيمانكم بالمسيح يسوع ومحبتكم لجميع القديسين من أجل الرجاء الموضوع لكم في السماوات الذي سمعتم به قبلا في كلمة حق الإنجيل
هذا الذي يوجد فيكم كما في كل العالم أيضا، وهو مثمر ونام، وكما فيكم أيضا منذ يوم سمعتم وعرفتم نعمة الله بالحقيقة، كما تعلمتم أيضا من إبفراس العبد الحبيب الشريك معنا، الذي هو خادم الأمين للمسيح لأجلكم، الذي أخبرنا أيضا بمحبتكم في الروح. من أجل ذلك نحن أيضا منذ يوم سمعنا لم نزل مصلين وطالبين لأجلكم، ونسأل أن تمتلئوا من معرفة مشيئته في كل حكمة وفهم روحي، لتسلكوا كما يحق للرب في كل ردي، مثمرين في كل عمل صالح، ونامين في معرفة الله، متقوين بكل قوة بحسب قدرة مجده، بكل صبر وطول أماه بفرح، شاكرين الله الآب الذي جعلنا كفاة للدخول في نصيب ميراث القديسين في النور، هذا الذي أنقذنا من سلطان الظلمة ونقلنا إلى ملكوت ابن محبته، الذي نلنا الخلاص بدمه لغفران الخطايا، الذي هو صورة الله غير المنظور، بكر كل خليقة، فإنه فيه خلق الكل، ما في السماوات وما على الأرض، ما يرى وما لا يرى، سواء كان عروشا ام سادات ام رياسات ام سلاطين، الكل به قد صار وله قد خلق، الذي هو قبل كل شيء وفيه يقوم كل شيء، وهو رأس جسد الكنيسة، الذي هو البداية البكر من الأموات، لكي يكون هو متقدما في كل شيء، لأنه فيه سر أن يحل كل الملء وأن يصالح بها الكل لنفسه، عاملا الصلح بدم صليبه بواسطته، سواء كان ما على الأرض إما في السماوات. وأنتم الذين كنتم قبلا أجنبيين وأعداء في أفكاركم في الأعمال الشريرة، قد صالحكم الآن في جسم بشريته بموته، ليقومكم قديسين بلا عيب وبلا لوم أمامه، إن ثبتتم على الإيمان متأسسين وراسخين وغير متزعزعين عن رجاء الإنجيل الذي سمعتموه المكروز به في كل الخليقة التي تحت السماء، الذي صرت أنا بولس خادما له، نعمة الله الآية تحل على أرواحنا يا أبي وأخوتي، أمين. The Catholic Epistle from the second Epistle of our teacher Saint Peter, may his blessings be upon us, amen, my beloved. Therefore, I will not be negligent to remind you always of these things, though you know them and are established in the present truth. Yes, I think it is right, as long as I am in this tent, to stir you up by reminding you, knowing that shortly I must put off my tent, just as our Lord Jesus Christ showed me. Moreover, I will be careful to ensure that you always have a reminder of these things after my decease. For we did not follow cunningly devised fables when we made known to you the power and coming of our Lord Jesus Christ, but were eyewitnesses of his majesty. For we received from God the Father honor and glory when such a voice came to him from the excellent glory. This is my beloved Son, in whom I am well pleased. And we heard this voice which came from heaven, and we were with him on the holy mountain. We also have the prophetic word made more sure, which you do well to heed as a light that shines in a dark place, until the day dawns and the morning star rises in your hearts, knowing this first, that no prophecy of Scripture is of any private interpretation. For prophecy never came by the will of man, but holy men of God spoke as they were moved by the Holy Spirit. Do not love the world, nor the things which are in the world. The world shall pass away in all its desires, but he who does the will of God shall abide forever. Amen. Şeri bişok tente behresto o sehije en beto o enta Nahrin
سماتي كي تتقوى فصل من أعمال آبائنا الرسل الأطهار الحواريين المشمولين بنعمة الروح القدس. بركة صلاة ومتلبات فلتكون معنا معكم يا أبائي وإخوتي الجميع أمين. وأما خيمة الشهادة فكانت مع آبائنا في البرية كما أمر الذي كلم موسى أن يصنعها على حسب المثال الذي كان قد رآه. هذه التي قد أدخلها آباؤنا معهم وقبلوها مع يشوع في ملك الأمم الذين طردهم الله من وجه آبائنا إلى أيام داود الذي وجد نعمة أمام الله، والتمس أن يصنع مسكنا لإله يعقوب، ولكن سليمان بنى له بيتا، ولكن العلي لا يسكن في مصنوعات الأيادي كما يقول النبي: السماء كرسيا لي والأرض موطئ لقدمي. أي بيت تبنوه لي؟ قال الرب. أو أي هو مكان راحتي؟ أليست يدي خلقت هذه الأشياء كلها؟ يا قساة الرقاب وغير المختونين بقلوبهم وآذانهم، أنتم في كل حين تقاومون الروح القدس كما كان أباؤكم كذلك أنتم أيضا. من من الأنبياء لم يضطهده أباؤكم؟ وقد قتلوا الذين سبقوا فأنذروا بمجيء البار. هذا الذي أنتم الآن أسلمتموه وقتلتموه، وأنتم الآن قبلتم الناموس بترتيب ملائكة ولم تحفظوه. لما سمعوا هذا احتدوا بقلبهم وكانوا يصرون بأسنانهم عليه. وأما استفانوس فشخص إلى السماء وهو ممتلئ من الإيمان والروح القدس، فرأى مجد الله ويسوع قائما عن يمين الله، فقال: ها أنا أنظر السماء، السماوات مفتوحة وابن الإنسان قائما عن يمين الله. فصاحوا جميعهم بصوت عظيم وسدوا آذانهم وهجموا عليه جميعهم بنهضة وأخرجوه خارج المدينة ورجموه. والشهود وضعوا ثيابهم عند رجلي شاب اسمه شاول ورجموا استفانوس وهو يدعو ويقول: أيها الرب يسوع اقبل روحي. ثم جثى على ركبتيه وصرخ بصوت عظيم قائلا: يا رب لا تحسب عليهم هذه الخطية. وإذ قال هذا رقد. وأما شاول فكان موافقا على قتله. لم تزل كلمة الرب تنمو وتكثر وتعتز وتثبت في بيعة الله المقدسة. أمين. أمين. Today is the 13th day of the blessed month of Mesra. May the Lord renew it for us in peace and tranquility, what our sins are forgiven through the tender mercies of our God, my fathers and my brothers. Amen.
On this day, the Church celebrates the commemoration of the transfiguration of our Lord and Savior Jesus Christ on Mount Tabor. The disciples Peter, James, and John were with him, and about whom the Lord said, "There are some standing here who shall not taste death till they see the Son of Man coming in his kingdom." He fulfilled his promise, for 6 days later, he took his three disciples up on a high mountain where he was transfigured before them. His face shone like the sun and his clothes became as white as light. And behold, Moses and Elijah appeared to them talking to the Lord. The Lord wants to teach us that he is the Lord of Moses, whom he can raise from the dead, and that he is the God of Elijah, whom he can bring back from heaven. Saint Peter said to Jesus, "Lord, it is good for us to be here. If you wish, let us make here three tabernacles, one for you, one for Moses, and one for Elijah." This indicated the weakness of Peter, for he thought that the Lord needed something to cover him from the sun. It also indicated his good character, for he did not think of himself or the other disciples. We should not marvel at the lack of knowledge of the disciples, for they were not yet perfected. While Peter was still speaking, behold, a bright cloud overshadowed them, so that Peter would know that Jesus was not in need of tabernacles made by hands. Suddenly a voice came out of the cloud saying, "This is my beloved Son, with whom I am well pleased. Listen to him." When the disciple heard the voice, they fell on their faces and were exceedingly afraid. Jesus came and touched them and with his blessed hands, saying, "Arise and have no fear." And when they lifted up their eyes, they saw no one but the Lord Jesus alone. To him is the glory forever. Amen. إلى اليوم 13 من شهر مصر المبارك وتذكار عيد التجلي المجيد. ربنا يعيده علينا جميعا بخير. معهم أطفال لو سمحت صغيرين ياخدوهم الكراي روم هنا يا هنا، مش عايزين دوشة في الكنيسة. Ειρηνικός, ειρηνικός,
bless the Lord Jesus Christ our God, who said to his saintly disciples and holy apostles, many prophets and righteous men have desired to see the things which you see and have not seen them, and to hear the things which you hear and have not heard them. But as for you, blessed are your eyes for the see and your ears for the hear. May we be worthy to hear and to act according to your holy gospels through the prayers of your saints. Pray for the Holy Gospel. Lord, have mercy. See, remember also our Master, all those who have bidden us to remember our supplications and prayers which we offer up unto you, O Lord, our God. Those have already fallen asleep, repose them. Those who are sick, heal them. For you are the life of us all, the salvation of us all, the hope of us all, the healing of us all, and the resurrection of us all. أساسته في الجبال المقدسة يحب الرب أبواب صهيون الأم صهيون تقول أن إنسانا وإنسانا حل فيهما وهو العلي الذي أسس إلى الأبد. هللويا هللويا إيسوس بخريستوس بشيري مبنوتي أبشط في إجي بطون طابور اللي Smarot and Javis Nirkhan Ibrahim Chasin Tenegum Kriyev Lugusun Uktukata Markun Ageyo Evangelium Tu Alagnus Men بخوف أمام الله وانصتوا لسماع الإنجيل المقدس فصل من الإنجيل ماري معلمنا مرقس البشيرة المزطار بركاته على جميع الأمين من ثلاثي المزامير أبينا داود النبي والملك بركاته على جميع الأمين أساساته في الجبال المقدسة يحب الرب أبواب صهيون الأم تقول إن إنسانا وإنسانا حلا فيها وهو العلي الذي أسس إلى الأبد الليل يا مبارك لاتي باسم الرب ربنا وإلهنا ومخلصنا يسوع المسيح الذي له المجد الدائم إلى الأبد أمين. وبعد ستة أيام أخذ يسوع بطرس ويعقوب ويوحنا وصعد بهم إلى جبل عالي منفردين وحدهم
وتغيرت هيئتي قدامهم وصارت ثيابه تلمع بيضاء جدا مثل السام. لا يقدر قصار على الأرض أن يبيض مثل ذلك. وظهر لهم إيليا مع موسى وكان يتكلمان مع يسوع. في حين ذن أجاب بطرس وقال ليسوع: يا ربي، جيد أن نكون هنا، خلصنا 3 مظان، لك واحدة ولموسى واحدة ولإيليا واحدتان. لأنه لم يكن يعلم ما يجاوب به، لأنهم كانوا مملئين رعبا وكانت سحابة تظللهم. وصار صوت من السحابة قائلا: هذا هو ابني حبيبي، له اسمعوا. فنظروا بغتة ولم يروا أحدا غير يسوع وحده معهم. وفيما هم نازلون من الجبل أوصاهم ألا يحدثوا أحدا بما أبصروا إلا متى قام ابن الإنسان من الأموات. فحفظوا الكلمة لأنفسهم وصاروا يسألون بعضهم بعضا: ما هو القيام من الأموات؟ فسألوا قائلين: لماذا يقول الكتب إن إيليا ينبغي أن يأتي أولا؟ فأجاب هو وقال لهم: إن إيليا يأتي أولا ويرد كل شيء، وكيف هو مكتوب عن ابن الإنسان أن يتألم كثيرا ويرزان. لكن أقول لكم إن إيليا أيضا قد أتى، وعملوا به كل ما أرادوا كما هو مكتوب عنه. من وسط القبور ومن السماء إلي الغيور، مظهرا جلالك أمام رسلك القديسين. هللويا شيري امت فنوتي عبشوت في اجن بيتو انت بور فاي اري فنرو اري بري بينا سنين بفيوتنا فاتو سنين بابن سجنتينو نمشاي نجفز مروت نجبيوت نمبشيري نمبب نبما اث اواب تتري يا سجي كفولتن اوشتي مستنتي اوناس لي لفلوغي سون كتب نغماتي صورن فنصل الأبدوب تلك الأب ربنا وخلصنا يسوع المسيح.
نسأل ونطلب من صلاحك يا محب البشر، اذكر يا رب سلام كنيستك الواحد الوحيد المقدس الجامع الرسولي يا رب. كان أقصى المسكونة إلى أقصى كل شعوب كل قطاع، باركهم السلام لبن السوات أنزلوا على قلوبنا جميعا بلو سلام. هذا العمر أنا به علينا أنعام، أنا الرئيس والجند والأرقنا مشيرين وجموع جيراننا وخارجنا وخارجنا زينهم بكل سلام. من يا ملك السلام أعطينا سلامك، لأن كل شيء قد أعطيتنا يقتلنا لك يا الله مخلصنا، نعرف آخر سواك اسمك القدوس هو الذي نقوله. فلتحي نفوسنا بروح قدوس ستدعى موت الخطيئة، قواني نحن عبيدك ولا على كل شاب يا رب. نسأل الدار تلكل أبا رب المخلصنا اسم المسيح، نسأل ونطلب من صلاحك يا محب البشر، اذكر يا رب نفس أبينا الطباوي الباب الأنباشين ودفال، تفضل يا رب نيح نفس فردوس النعيم أنا من تقيم لنا رايا صالحا يرعى شعبك بطهارة وبر، اذكر يا رب أبينا أسقف مقرر الأنبيوس يا رب. I'm secure for us for many years and peaceful time fulfilling that holy high priesthood which you have entrusted them for yourself according to your holy and blessed will, rightly handling the word of truth, shepherding your people in purity and righteousness, and all the Orthodox bishops, higgins, priests and deacons, and all the fullness of your own holy Catholic and Apostolic Church, grant them and us peace and safety in every place. Their prayers that they which they offer on our behalf وعن كل شعبك وصلواتنا نحن أيضا عنهم اقبلها إليك على مذبحك المقدس المقدس فسار عدم الذين يرون والذين لا يرون، أسحق وذلهم تحت أرجلهم سريعا، أما هم فاحفظهم في سلام وعد في كنيستك المقدسة يا رب. فنسأل الضابط الكل أبا رب المخلصنا يسوع المسيح، نسأل وأطلب من صلاحك يا محب البشر، أذكر يا رب اجتماعاتنا باريكا يا رب. تكون لنا بغير مال أعطنا الصح كمشيتك المقدسة الطوباوية، بيوت صلاة بيوت طهارة بيوت بركة نعم بها رب على عبيدك يأتي من بعدنا، عبادة الأوثان بالتمام إقلاعها من عالم الشيطان، كل قوات الشرير أسحقها وأذلهم تحت أرجلهم سريعا، أقدام سريعا الشكوك وفعاليها ابطلهم وتنقض افتراقات فساد البدع، أعداء كنيستك المقدسة يا رب مثل كل زمان والآن، أذلهم حل تعظمهم عرفهم ضعفهم سريعا، ابطل حسدهم ساعاتهم جنونهم شرهم نماتهم التي يصنعونها فينا يا رب، اجعلهم كلهم كلا شيء وبدد مشورتهم يا الله الذي بدد مشورة أخي توفى يا رب. أيها الرب إلى تبدد جميع أعدائك وليهرب من قدام وجهك كل مغض اسمك قدوس، أما شعبك فليكن بركة ألوف ألوف رفات رفات يصنعون أرض مقدسة في النعمة رفات حق الله. صوفيا سيبروس خمين كريا ليسون كريا ليسون خنون اسمي أمين. بالحقيقة نؤمن بإله واحد الله الآب ضابط الكل خالق السماء والأرض ما يرى ما لا يرى، نؤمن برب واحد يسوع المسيح ابن الله الوحيد المولود من الآب قبل كل الدهور، نور من نور إله حق من إله حق، مولود غير مخلوق مساوي للآب في الجوهر الذي به كان كل شيء، هذا الذي من أجلنا نحن البشر ومن أجل خلاصنا نزل من السماء وتجسد من الروح القدس من مريم العذراء وتأنس وصلب عنا على عهد بيلاطس البنطي، تألم وقبر وقام بين الأموات في اليوم الثالث كما في الكتب
وأيضا يأتي في مجده ليدين الأحياء والأموات الذي ليس الملك انقضاء. نعم نؤمن بالروح القدس الرب المحي المنبثق من الآب، نسجد له ونمجده مع الآب والإب الناطق في الأنبياء بكنيسة واحدة مقدسة جامعة رسولية، ونعترف معمودية واحدة لمغفرة الخطايا. وننتظر قيامة الأموات وحياة الدهر آتي. أيها الكائن الذي كان الدائم إلى الأبد الذات والمساوي والجليس والخالق والشريك مع الأب الذي من أجل الصلاح وحده مما لم يكن كونت الإنسان وجعلته في فردوس النائم. وعندما سقط برواية العدو مخالفة وصيتك المقدسة وأردت أن تجدده وترده إلى رتبته الأولى، لا ولا رئيس ملائكة ولا رئيس أباء ولا نبيا ائتمنته على خلاصنا، بل أنت بغير استحالة تجسدت وتأنس وشبهتنا في كل شيء ما خلا الخطية وحدها، وصرت لنا وسيطا لدى الآب، والحاجز المتوسط نقضته والعداوة القديمة هدمتها. صالحت الأرضيين مع السمائيين وجعلت الاثنين وحيدا وأكملت التدبير بالجسد، وعند صعودك إلى السماوات جسديا إذ ملأت الكل بلاهوتك قلت لتلاميذك ورسلك القديسين سلام أعطيكم سلامي أنا أتركه لكم، هذا أيضا الآن أنعم به أنا يا سيدنا. طهرنا من كل دنس ومن كل غش ومن كل رياء ومن كل شر ومن كل مكيدة ومن تفقار الشر الملبس الموت. صلوا من أجل السلام الكامل والمحبة والقبلة الطاهرة الرسولية. يا رب ارحمني كسؤول ورثي اور ماستر تو غريت وان انذر وذ ا هودي كيس
that without falling into condemnation we may partake of your immortal and heavenly gift through your grace and the goodwill of your good Father and the work of your Holy Spirit, for you are the provider and giver of all goodness. Yeah.
Lord have mercy, Lord have mercy, Lord have mercy. Hear, Lord, who art Jesus Christ, the Son of God, hear us and have mercy on us. Let us stand in peace. Let us stand in fear of God and trembling and sudden. Offer. Stand with trembling, look toward the east. Let us attend. Master, Lord God of truth, being before the ages and reigning forever, who dwells in the highest and looks upon the lowly, who has created the heaven, the earth, the sea, and all that is there, and the Father of our Lord God and Savior Jesus Christ, by whom you have created all things visible and invisible, who is seated upon the throne of his glory and who is worshipped by all the holy powers. You are who is seated, stand before whom stand the angels, the archangels, the principalities, the authorities, the thrones, the dominions, and the powers. Look toward the east. You are he around whom stand the cherubim full of eyes and the seraphim with fixed wings, praising continuously without ceasing, saying, let us stand. The cherubim worship you and
and the seraphim glorify you, proclaiming and saying, Holy, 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 Lord of all heaven and earth are full of your holy glory. قدوس قدوس أنت أيها الرب وقدوس في كل شيء وبالأكثر مختار هو نور جوارياتك وغير موصوفة هي قوة حكمتك وليس شيء من النطق يستطيع أن يحد لجة محبتك للبار أشار. خلقتني إنسانا كمحب للبشر ولم تكن أنت محتاجا إلى عبوديتي بل أنا المحتاج إلى ربوبيتك من أجل تعطفاتك الجزيلة كونتني إذ لم أكن أقمت السماء لي سقفا وثبت للأرض لأمشي عليا من أجل ألجمت البحر من أجل أظهرت طبيعة الحيوان أخضعت كل شيء تحت قدمي لم تدعني معوزا شيئا من أعمالي كرامتك أنت الذي جبلتني ووضعت يدك علي وكتبت بي صورة سلطانك ووضعت في موهبة النور وفتحت للفردوس لياتنا وأعطيتني علم معرفتك أظهرت لي شجرة الحياة وعرفتني شوكة الموت غرس واحد نهيتني أن أكل منه هذا الذي قلت لي لا تأكل منه وحده فأكلت بإرادتي وتركت عني ناموسك برأيي
وتكاسلت عن وصاياك أنا اختطفت لي حكم كراع صالح سعيت في طلب الضال كاب حقيقي تعبت معي أنا الذي ساقط ربطتني بكل الأدوية المؤدية إلى الحياة أنت الذي أرسلت لي الأنبياء من أجلي أنا المريض أعطيتني الناموس عونا أنت الذي خدمت لي الخلاص لما خالفت لموسى كنور حقيقي أشرقت للضالين وغير العارفين إلينا على الأرض أتيت إلى بطن العذراء أيها الغير المعوز أنت لنا لم تضمر اختطافا أن تكون مساويا لي إلا لكن وضعت ذاتك وأخذت شكل العاد وباركت طبيعتي فيك وأكملت ناموسك عني وعرفتني القيامة من سقطة أعطيت إطلاقا لمن قبض عليهم في الجحيم أزلت لعنة الناموس أبطلت الخطية بالجسد عرفتني قوة سلطانك وهبت النظر للعميان أقمت الموتى من القبور أقمت الطبيعة بالكلمة أظهرت لي تدبير تعطوفك
احتملت ظلم العشرار، بذلت زهرك للصياد، وخديك ملت ومليت لأجلي يا سيدي، لم ترد وجهك عن خزي البوصة. أتيت إلى الذبح مثل حمل حتى إلى الصليب، أظهرت عظم اهتمامك بي، قتلت خطيئتي بقبرك، أصعدت بكورتي إلى السماء، أزعرت لي أعلام مجيئك. هذا الذي تأتي فيه لتدين الأحياء والأموات، وتعطي كل واحد كأعماله. Ah.
يا سيدي أقدم لك يا سيدي أقدم لك يا سيدي مشورات حرياتي واكتبوا اعمالي تبعا لاقوالك انت الذي اعطيتني هذه الخدمة المملوءة سرا أعطيتني إسعاد جسدك بخبز وخمر خرين باينش تمسري يونن تاتي ما تفسبي سفش صغارة تبايب وموخا ابعون خم بكو ازمو بسيب شنوي كل النبجي سوا بنعطت شنيون على صدام أول مكاريون أول رفطان خون إنتي جفاي بخن أمت مي فوق نحو السماء ليك يا الله بواسيد كل حدين وشكرا آمين وبركه آمين وقدسه سماه واعطوا ايضا لتلاميذ القديسين وصلاة هاري قال خذوا كل منه كلكم لان هذا هو جسدي جسدي الذي يقسم عنكم وعن كثير يعطى لمغفرة الخطايا هذا اصنعوه لذكري هذا هو بالحقيقة زايدا الكاس بعد العشاء مزج من عصير الكرمة والماء وشكر آمين وبارك آمين وقدس جمتي بيعف
تيفون اتنو فناجيو سن ماسي تيسونا بصورس سواب بغوي اموس خوز اشربوا منه كلكم لان هذا هو دمي دم الذي للعهد الجديد الذي يسفك عنكم وعن كثير يعطى لمغفرة الخطا يا هذا اصنعوه لذاكري وهذا هو ايضا بالحقيقة تتنعم يبرخن باي ويكفاي وتتن سيب الخن باي عبود فاي تبشرون بموتي تعترفون بقيامتي تذكروني إلى أن أجي آمين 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 بموتك يا رب نبال وبقيامتك المقدسة وصعودك إلى السماوات نعترف نسبحك نباركك نشكرك يا رب ونتضرع إليك يا نسمع ذكر الآلام المقدسة وقيامات من الأموات وصعود إلى السماوات وجلوس عن يمينك أيها الآب وظهور الثاني الآتي من السماوات المخوف المملوء مجدا نقرب لك قرابينك من الذي لك على كل حال ومن أجل كل حال وفي كل حال اسجد لله بخوف ورعد نسبحك نباركك نخدمك ونسجد لك برسخ منا خبز جعله جسدا مقدسا له من ذلك صعيدا دما كريم للعهد الجديد الذي له وأيضا من ربنا وإلهنا مخلصنا يسوع المسيح طر غفران الخطايا وحياة أبدية لكل من يتناول منه يا رب ارحم يا رب ارحم يا رب ارحم لأننا مستحقين كلنا يا سيدنا نتناول قدسات الطهارة أنفسنا وأجسادنا وأرواحنا لكي نكون جسدا واحد وروح واحد دجد نصيب وميراث مع جميع القديسين الذين أرضوك منذ البدء اذكر يا رب سلام كنيستك الواحد الوحيد المقدس الجامع الرسولية صلوا من أجل سلام الواحد الوحيد المقدس الجامع الرسولية كنيسة الله الأرثوذكسية يا رب هذه كما قاس المسكونة على أقصاها أذكر يا رب نفس أبينا الطبا وبابا المعظم عن بشنو يا فالس تفضل يا رب نيحة فردوس النعيم ألم أن تقوم لنا رأي صاح محن يرى شعب وطهار وبر أذكر يا رب أبينا الأسقف المكرم من أنبا يوسف طلبوا أن
نفسها بين الطوبة والمكرمة بشنودة السادسة كان ربنا الإلهنا يحفظ في حضن أبانا القديسين إبراهيم وإسحاق ويعقوب في فردوس النعيم واطلبوا أيضا عن حياة أبينا الأنبا يوسف واغفر لنا خطايانا يا رب ارحم والذين يفصلون ما أكرمت الحق بالسقامة grant them unto your holy church to shepherd your flock in peace remember O Lord the Orthodox heathens priests and deacons pray for the hegemon priests deacons subdeacons and seven orders of the church of God Lord have mercy كل الخدام كل الذين في البتولية طهارة كل شعبك المؤمن اذكر يا رب أن ترحمنا كلنا معا ارحمنا يا الله الآب ضابط القول Remember Lord the salvation of this your holy place and every place and every monastery of our Orthodox fathers. صلوا من أجل خلاص العالم ومدنتنا هذه وسائر المدن والأقاليم والجزائر ولا ديور يا رب ارحم وساكنين فيها من أجل اليتيم الغريب الضيف ومن أجل كل نحن الذين نرجوك نطلب اسمك القدوس لأن أيها الكل ترجاك أنت الذي تعطيهم طعامهم في حين حسن اصنع معنا حسب صلاحك يا معطي طعام لكل جسد إلا قلوبنا فرحا ونعيما لكي نحن أجل يكون الكفاية في كل شيء كل حين نزداد فيه كل عمل صالح يا رب ارحم يا رب الذين قدموا لك الفرامين والذين قدمت عنه الذين قدرت وسطهم اعطهم كلهم الاجر السماء يا رب Absolutely, the command of your only begotten Son that we share in the congregation of your saints graciously accord, O Lord, to remember all the saints who have pleased you since the beginning, our holy fathers, the patriarchs, the apostles, the preachers, the evangelists, the martyrs, the confessors, and of all the spirits of the righteous perfected in the faith, most of all the pure full of glory, ever Virgin Holy Theotokos, Saint Mary, who truly give birth to God the Lord, and Saint John the Forerunner Baptist and Martyr, Saint Stephen Joshika, Puto Martyr, the Beholder of God, Saint Paul the Evangelist, the Apostle and Martyr, the Patriarchs and Servants of Jesus Christ, Saint Apostle of Apostolic, Saint Peter, the Holy Martyr and High Priest, Saint John Chrysostom, Saint Theodosius, Saint Theophilus, Saint Demetrius.
Saint Sir, Saint Bill, Saint Gregory, theologian, Saint Gregory, the wonder worker, Saint Gregory, the Armenian, the free heart in Assembat, my Sanfet, control at Ephesus, our righteous father, the great, our Anthony, the righteous, our poor, the three saints, our Macari, and older children, the cross bearers, our father, our John, the gracious, our Pishu, the perfect man, the beloved of our good Savior, Rakul, Masaf, Kudisi, Kaula, الذين بسهولاتهم طلبات وارحمنا كلنا معا انقذنا من اجل اسمك القدوس الذي يهدويا علينا الفارعون فليقولوا اسمى بين القديسين وبطرك الذين رفضوا الربنا يحن نفوسهم اجمعين واغفر لنا خطايانا. اذكر يا رب نفس بين البطريرك الباب الانبا شنود الثالث. تفضل يا رب نيح نفسه مع قدسيك ان عند ان تقيم لنا رايا صالحا يرعى شعبك بطهاره وبر. وهؤلاء وكل احد يا رب الذين ذكرنا اسمهم والذين لم نذكرهم الذين فكر كل واحد منا والذين ليسوا فينا الذين رقدوا وتنيحوا في ايمان المسيح. تفضل يا رب ان تذكر عبدك المرحوم شوقي فهيم والمرحوم عواطف ميخائيل والمرحومة نيروز اسكندر والمرحومة ليندا فارج. يا رب رحم نيح نفوسهم جميعا في حضن ابان القديسين ابراهيم واسحاق ويعقوب علوا في موضع خضرة على ما الراحة في فردوس النعيم الموضع الذي هرب من الحزن والكآبة والتنهد في نور قديسي بركاتهم المقدسة فلتكون معنا المجد لك يا رب يا رب لك المجد يا رب ارحم يا رب ارحم يا رب باركنا يا رب نيح رامي أولئك يا رب الذين أخذت نفوسهم نيحوا في فردوس النعيم في كرة الأحياء إلى الأبد في أورشليم السمائية في ذلك الموضع ونحن أيضا الغرباء في هذا المكان احفظنا في إيمانك أن عندنا بسلامك إلى تمام كما كان هكذا يكون من جيل إلى جيل وإلى ظهر throughout the wind.
into your kingdom, that as in this world, so in all things, your great and holy name may be glorified, blessed and exalted in everything, Lord, and blessed with Jesus Christ, your beloved Son, and the Holy Spirit. Rini pasi ketob nema tiso aydan falnashkur allah la dhabt al kol أبو ربنا وإلهنا ومخلصنا يسوع المسيح، لأنه جعلنا لنا الآن نقف في هذا الموضع المقدس ونرفع يدينا لفوق ونخدم اسمه القدوس. وأيضا فلنسأله أن يجعلنا مستحقين لشركة وصود أسرار الإلهية غير الميتة. ثم عاد وسكن في ناصرة الجليل الذين ما قليلا قليلا بشبه البشر بغير خطية وحده الذي أتى إلى الأردن واعتمد من يوحنا السابق الذي صام عنا 40 يوما واربعين ليلا بسر ما ينطق به الذي صير الماء خمرا بقوة لاهوت في عرس قانا الجليل الذي أعطى النظر للعميان وجعل العرج يمشون والشل يصحون والبرص يتطهرون والصم يسمعون والخرس يتكلمون والشياطين يخرجون الذي أقام ابن أرملة ابن أين وابن ثيروس الذي تجلى على جبل طابور
قدام تلاميذ القديسين وحده واضاء وجهه. راكبا على ذاني وجحش ابنتاني مثل ملك الذي عهد تلاميذ القديسين وعطاهم جسد المقدس ودم الكريم لغفران. صلب على الصليب وسحق الشيطان ووضع في القبر وبعد 3 أيام قام من الأموات الذي رأى تلاميذ المختارين على بحر طبريا بعد قيامته المقدسة وبعد 40 يوما صعد إلى السماوات وجلس عن يمين أبيه الصالح وأرسل لنا الباراقليط مثل ألسنة نار الذي علم خواص التلاميذ ورسل القديسين قائلا إذا صليتم فقولوا يا بنا أبانا الذي في السماوات ليتقدس اسمك ليأتي ملكوتك لتكن مشيئتك كما في السماء كذلك على الأرض خبزنا الذي الغد أعطينا اليوم واغفر لنا ذنوبنا كما نغفر نحن أيضا المذنبين إلينا ولا تدخلنا في تجربة لكن نجينا من الشرير بالمسيح يسوع ربنا لأن لك الملك والقوة والمجد الأبد آمين. خير بخريستو يسوس بي اشكر يا رب سلام كنيستك اشكر يا رب ابينا ريح نفسنا اعطي يا رب كنيستك راعي صالح يا رب شعر المتحرر اشكر ضعف اشكر ابونا يحن اشكر كل الكائن اشكر كل الذين امرنا اشكر يا رب اجتماعاتنا باركها وحقانا مع روحك ننصد بخوف الله امين امين كريا ليسون كريا ليسون كريا ليسون القدس هاد القديسين مبارك الرب يسوع المسيح القدس روح القدس امين واحد هو الاب القدوس واحد هو الابن القدوس
القدس واحد والروح القدس. آمين. Soma kai mali sinon Yesu Christo to eyo to seo Emon Amen. Amen. Yesu dam amen Wili lana azad al haqiqati Amen. Haqqan Amen. Amen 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 اعترف ان النفس الاخير ان هذا الجسد المحيي الذي اخذه ربنا والان مخلصنا يسوع المسيح من سيدتنا ملكتنا كلنا والده الاله القديسه الطاهره مريم واجعل واحد مع لاهوته بغير اختلاط ولا امتزاج ولا تغيير. واعترف الاعتراف الحسن امام بيلاطس البندس سلم على خشبة الصليب المقدسه بإرادته وعدوا عنا كلنا بالحقيقه تؤمن ان لاهوته لم يفارق نسوته لحظه واحده ولا طرف عين يودعنا خلاصا غفرانا للخطايا حياه لكل من يتناول منه. امن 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 ان هذا بالحقيقه امن. هل يا رب اصفر لكن نكون جسد واحد ونجد نصيبا وما نسمع جميعا ان هذا هو بالحقيقه امين. اطلبوا عنا وعن كل المسيحيين الذي اقر لنا ان نشكره في بيته. سلام ومحبه يسوع المسيح فلتكن معكم. رتلوا بنشيد الهللويا. صلوا من اجل التناول باستحقاق من هذه الاسرار المقدسه الطاهره السمائيه. يا رب ارحم زوج صاسيك. بخصوص نظام المناولة هنغير نظام المناولة شوية. هنناول الولاد الصغيرين ولاد وبنات الأول وبعد كده الشعب كله. محدش هيمشي من الكنيسة قبل ما المية تترش على الناس كلها including ولاد مدارس الأحد. مفيش حد يسيب الكنيسة قبل ما أبونا يرش المية على الولاد كله. ما يروحوش مدارس الأحد غير بعد رش المي. سبح الله في جميع قديسي هللويا هللويا يسوع على جبل طابور.
يسوع المسيح ابن الله تجلى على جبل طابور سبحوا بصوت البحر هللويا هللويا يسوع باسم الرب مبارك لك باسم الرب هللويا هللويا يسوع المسيح ابن الله تجلى على جبل Hallelujah, Hallelujah.
خيزت بطول طابور هللويا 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 إيسوس بخير إيسوس بشيري عفشوك تيجين بطول طابور. يا ريت مديحة عيد التجلي موجودة على السكرين، كلنا نقول مع بعض مع الشماس، كلنا نقول مع بعض. المجد لله ذو الرحمة، المجد للابن ذو الكلمة، المجد للروح وهبة حكمة، فالوس نمجده بالغير فطور، المجد من السرافيم والحيوانات حامل العرش العظيم يسبحونه لما مر الدهور والأربعة وعشرون قسيس يرتلون له بالتقديس وميخائيل بشكل نفيس وقف أمام كرسي النور وذو الرتب والقوة والرؤساء ملائكة السماوات يسبحونه بأجمل لغات وهو الحي الباقي مدى ونحن شعب وأحبة نسبحه
صعدوا جبلا علي بالتمام وتجلى بوجهه مشرق بالنور وكان ثيابه بيضا والنور على الجبل قد أضاء فنظر اثنين من أنبياء وهما موسى وإيليا سن غيور وكان يخطبانه بخضوع فقال بطرس للرب يسوع بكل أدب وخشوع اصنع ثلاث مظل فوق سحبا من النور وظهر منها صوت سمعوا هذا ابن الحبيب فاطيعوا فاضطربوا وما استطاعوا وانبهروا من هذا النور فسقطوا من شدة الفزع وما طارهم من الجزع فلمسهم يسوع فارتفع عنهم وعمهم الحضور فرفعوا نظرهم نحو محيا فلم يروا سوى يتجلى في بهدية كالكوكب المجتمع بالنور هللويا المسيح ابن الله
بيوتنا واسوس نم بابن ما اخوه بيز جنتي خونم شايني وفين وظلهم من ذلك المكان قال لهم الرب ديان لا تخبروا بالرؤيا أيها إنسان حتى أقوم من بين الحضور فازداد تلاميذ من الإيمان ومجدوا ابن الإنسان وقالوا هذا الذي قد كان يتجلى فوق جبل أمن تجلى نجينا من شر الأشرار ورحمنا وأشملنا بالنور هللويا زي النار ما هي في العلة وما تحرقش في النيران مهما لظهر يد ويزيد ولهبها ابن الأغصان زي النار ما هي في العلة وما شم فعل نيران مهما لظهر يئيد ويزيد ولهب أيه من الأوصار كانت العدرة تمامي وما حملت جمر له ابن الإنسان قدرت وهي إنسان جمر له خير وأمان جمر له بخير وأمان زي الفحم في داخل الشريعة كان ممزوق بلهيب النار لو صوت الرب له وحدة تحدو باستمرار أما الشهر حميمة لهوت وين صوت البار ودي مجمرة ذهبية نوى عظمة ورمز من الأنوار
زي عصايا حك يا هارون نبتت زرع فيها حياة فرحت من مثالها العدل دي أم الله زي العدل بتول على طول حملت الكل وهو الله عظم هيا بالروح حملت ربي وجه من أعلى سماء ربي وجه من أعلى سماء كانوا لوحين للعهد وحملوا كلام الله في وقت زمان زي العذرة ما حملت يوم الله الكلمة من الإنسان كانوا لوحين للعهد وحملوا كلام الله في وقت زمان زي العذرة الله الكريمة الإنسان أم النور نوصفها بالسيف دخلوا المن وكلوا مكان رب المجد ده شاب نفسه خبز حياة ومن كمان خبز حياة